دن روزے رکھن والی بی بی اور فرمایا حافظت فرجا اپنی شرمگاہ کی حفاظت کرنے والی بی بی اور فرمایا وَاطَاعَتْ بَعْلَا اپنے خاوند کی تابعداری کرنے والی اپنے خاوند کی تابعداری کرنے والی بی بی اللہ یہ جڑا تابعداری والا ہے عمل ہے نا یہ تھوڑا جہا مشکل ہے یہ تھوڑا جہا یہ مشکل ہے تابعداری ایویں نہیں ہوتی جدوں تک اس بیوی دی اس عورت دی تربیت ماں باپ اچھی نہیں نہ کرتے قاری صاحب گواہ نے بیٹھے نے پوچھ لو تو ادو تک ایک عورت اپنے خامد دی تابعداری نہیں کر سکتی حضرات تابعداری کیویں ہوندی دیکھو پرورش کیتی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ سارے کہتے ہو صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں اپنی بیٹیاں دی پرورش کرنی ہے پھر ہمیں کرنا جو میرے پاک پیغمبر نے زینب دی کیتے پرورش کرنی ہے ہمیں کرنا جو میرے پاک پیغمبر نے ام کلثوم دی کیتے پرورش کرنی ہے ہمیں کرنا جو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والتسلیم نے اپنی بیٹی فاطمہ دی کیتے حضرات غور کرنا اپرات آئین حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر اندر دلہا بن کر کے آئے برات لے کر کے آئے اللہ اللہ آپ فرماتے ہیں ام سلمہ اور میری بیوی میری بیٹی فاطمہ جلدی ناظرہ تیار کر دیا تیاریاں بلا کا دیا سے میرے اس فاطمہ رضی اللہ تعالی عنہ اس طرح ملاد لاغر یہ پرانے کپڑے پائے جاندے اللہ اللہ نہ کوئی میک اپ کچھ بھی نہیں کیتا اس طرح میاں تیاریاں ہو گئی ادھروں بے ساختہ الفاظ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ تے منہ وچوں نکل گئے نی فاطمہ اسی تیریاں ماما دے ضرور اسی تیریاں امیاں دے ضرور پر تیری ماں ختیجہ زندہ ہوندی تیرے سارے چاہ پورے کر دی تیریاں ساریاں چاہتاں پوریاں کر دی تینوں اپنے ہاتھی اسی طرح پیار دے کے الوداع کر دی تینوں اپنے ہاتھی اللہ اکبر اپنا دست شفقت دے کر کے الوداع کر دے اللہ اللہ ہی بات کرنی ہے اللہ اللہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ رونا شروع کر دے دیا اپنی امی دیا محبتہ یاد کر دیا اپنی ماں والا پیار یاد کر دیا اپنی ماں والیاں محبتہ یاد آ گیا کیونکہ پتہ ہے نا ماں ایک باغ بہشت دا بھوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں اور در در تک ملنے انہوں تے مر جائے جس دی ماں حضرات ماں یاد آ گیا رونا شروع کر دیتا میرے پاک پیغمبر اسلام آئے توڑے توڑے آئے وہاں سنی اپنی بیٹی دے کنی پہ جاندی ہے آپ فرماتے ہیں کنے میری بیٹی نو رولا دیتا ہے پیار دیتا دلاسا دیتا ہے دسیا جاتا ہے سونے آج اممہ کی ختیجہ یاد آ گئی ہے آج انہوں اپنی اممہ یاد آ گئی ہے میرے پاک پیغمبر جدو یہ بولیاں سنیاں گئی ہیں میرے آقا بھی رونا شروع کر دیتے ہیں حضرات چپ کرایا جانتا ہے دلاسے دیتے جانتے ہیں میرے پاک پیغمبر اپنی بیٹی نو بیان دیتے ہیں فرماتے نہیں بیٹی فاطمہ میری گلاں سن لے حضرات دیکھو کیڑیاں عورتاں اپنے خاوند دی تابعدار ہوندیاں نے غور کرتے چلے جانا یہ الفاظ کو اپنے دماغ دیاں تختیاں دے نوٹ کر لو اگر دیاں بسانا چاہتے ہو میرے پاک پیغمبر دے سنہری الفاظ اپنے دل و دماغ تے لکھ کے چلے جاؤ اللہ اللہ فرماتے نیتی ہے میں تیرے ساروں تے آج اللہ باپ دا بھی پیار دیواں گا ماں دا بھی پیار دیواں گا پریشان نہیں ہونا
गल्लां मेरियां जरा पल्ले बन लेना। मेरा अली गरीब है, उन्होंने ज्यादा तंग ना कर। मेरा अली गरीब है, उन्होंने ज्यादा फरमाइशा ना पाई। मेरा अली गरीब है, उन्होंने ज्यादा सवाल ना करी। और अपने खामन नाल और हाल अंदर सुधा रखनी, अपने खामन नूं नाराज ना करी। और धीए अगर तू अपने खामन अली नाल नाराज हो करके मेरे घर मोहम्मद दे अंदर आएगी, तेरे वास्ते मेरे दरवाजे बंद ने। अगर तू अपने खामन नाल सुलह सफाई नाल आएगी ते फिर तेरे वास्ते मैं मोहम्मद दे दरवाजे हमेशा नहीं खुले ने। अल्लाह अल्लाह, दुख आए सुख आए, बेचैनी आए भुख आए, जो भी आए अपने घर अंदर खुश रहना ही, लड़ाइयां नहीं करनियां, अपने खामन नाल सुलह सफाई नाल रहना ही। अल्लाह अल्लाह, इन्नियां गल्लां मेरे बाप पैगंबर ने कीतियां, आप अपनी ज़बान विचों कहंदियां बोल गईयां। इधर मेरे बाप पैगंबर अपनी बेटी दे सर दे उत्ते दस्ते शफकत देन लगे न। मेरे आका दियां अखियां चों आंसू आ जांदे। और मेरियां बेटियां करवल विदा करनियां बड़ियां औखियां ने। अल्लाह अल्लाह, उन्हां बुढ़ियां बापां नूं पता है जिन्ना अपनियां बेटियां नूं अलविदा कीता। अल्लाह अल्लाह, ये पराइयां दौलत में मेरे बाप पैगंबर नूं ना शुरू कर दे। अल्लाह अल्लाह, अपनी ज़बान हाल विचों ये बातां कीतियां बोल गईयां। तर्जमानी करने वाला तर्जमानी बड़े प्यारे अंदाज नाल करदा है। अल्लाह अल्लाह, वे बाबल मेरियां यादां यादां तुहाडे बल्ले रह गईयां। वे बाबल रोना बुझी रोना, मेरियां यादां मेरियां यादां तुहाडे बल्ले रह गईयां। वे बाबल मेरियां यादां यादां तुहाडे बल्ले रह गईयां। झुलकियां मेरे नसीबां दियां, झोली मेरी बह गईयां। वे बाबल मेरियां यादां यादां तुहाडे बल्ले रह गईयां। हज़ार मेरे बाप पैगंबर ने अलविदा कीता। बेटी सोचो खामन नूं रखे राज़ी, ऐसी बेटी होनी चाहिए। अल्लाह अल्लाह, और बीवी सोचो खामन नूं रखे राज़ी, ते मन्ने उस दे सब इशारियां नूं, ते कुल्ली खामन दी नूं ओ महल समझे ना वेखे किसे महल चबा अपनी चाल चली दिए अपनी तू उथे ओ चाल रखी, ते अपने खामन नाल खुश रही हर हाल अंदर, अपने खामन नाल खुश रही हर
تے پھر فرمایا اطاعت بالا اپنے خاوند دی تابعدار بیوی اللہ نے چار کام کرنے والی ادھر چار کام کرتی ہے ادھر اعلان ہو جاندے ہیں اللہ اعلان فرما دیندے ہیں اے بی بی فتحت لها ابواب الجنت ثمانیۃ ایتها دخلت اللہ اعلان ہو جاتا ہے علی بی بی چار کام تو کیتے نے جنت دے 8 دروازے میں اللہ نے کھول دیتے سبحان اللہ یہ بی بی وہاں سے اعلان ہو جاتا ہے حضرات اللہ کے دعا ہے اللہ رب العالمین من و فعال آگے نہیں اللہ کے دعا ہے اللہ رب العالمین من